بسم الله الرحمن الرحيم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده السلام عليكم ورحمة الله وبركاته فاسألوا أهل الذكر سلسلة برنامج إمها بيفرنا مرحبا عاد ميدو ألغنغ واحد بنا قراني نبي صلى الله عليه وسلم سنة إكليك فانغ زمانغ إليوي ركا كوري ونطو ميسوالغ مچا adi mi suwalaki nabiya sallallahu alaihi wasallam sunnata inkar kura mihunna adi islam dinuge adawat terina adi islam dinuge asas taka medo eha budu herun terikmen nuhunna mihun islami mujtama tere du kolla suwale adi mi suwala balala nama algon men fenigenda ekkamaki nabiya sallallahu alaihi wasallam ge sunnatuge makanatu mistonge terega nikamati kurmattaga mifada suwalta du kolla kommekas algon men mi suwala balalanama mige hagigata balalanama fenigandani nabiyya sallallahu alaihi wasallam ge zamanuga sekalege fanuga sunne rakkater korumattaka ekalege fanuga ma sahabi be kalum korawafa wa masakke adi nabiyya sallallahu alaihi wasallam ekama devwafa wa hudda egotum balalanama algun men fenigandani abu huraira radiyallahu ta'ala anhu riwa korawa hadithe رسول صلى الله عليه وسلم کے صحابین کے تریں اس صحابی کے واہ کا اکلے فان می حدیث کا بیان کرونی عبداللہ بن عمرو کیا صحابی کے واہ کا رسول صلی اللہ علیہ وسلم کے می میں متویر صحابی بیان کرونی اکلے فان وداڑنی تیمان کلے کے فان ور نبی صلی اللہ علیہ وسلم کے حدیث گینے روا کری می کو ہنانے عبداللہ بن عمرو فیوا ای اکلے فان میں نبی محمد صلی اللہ علیہ وسلم کے حدیث ليوفا كم جوه نما استيمان كليفان ما النبي صلى الله عليه وسلم کے حدیث لیا كم جا نومه ادي ابو هريره رضي الله تعالى عنه كي ما النبي محمد صلى الله عليه وسلم کے اريهم ام جن حديث روا كره صحابي اكلي فان ريغندو تيمبا كول ابا ما النبي محمد صلى الله عليه وسلم کے حديث مراجعه كرمتك هيد كربا ادي اكلي فان ريغندو تيمبا كول ابا دمنماد كرمتك هيد كربا ادي انبا اكلي فان هيد كربني අවහාර දෙප්පෙවමට්ටක මා නබිය මුහම්මදුන් සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම ගේ සහාබීන් රිවා කර වෙහෙන් හදීසක බලාලනම අලගොන් මෙන්න ෆෙනිගෙන්දනි එකලේගේ ෆානුගේ සහාබීන මුඛාතබ කරවා විදාල ෆවා බස්ෆුලේ එකලේගේ ෆාන් දෙවවා ෆවා ඛුතුබායි අලුන් ලියදින මට්ටක نبي محمد صلى الله عليه وسلم کے صحابین کرے ابو شاہ کیا صحابین ادل بهم ما نبي محمد صلى الله عليه وسلم ekama hudda devva adi amur kore vita ekale fan hadith flu korawani uktubu li abi shah maane ki teba mihun abu shah liye deshe timan kale fan mi hadith flu koravi bas fulta كمكس ما النبي محمد صلى الله عليه وسلم سيرته ادي اكليك فان صحابين سيرته بالالم علغون من فينگن دني اكليك فان حديث ركعت كرمتك اكليك فان صحابين كروا فوا مسك ويما علغون منگه مچ لازم بگمني ما النبي محمد صلى الله عليه وسلم مچ الله سبحانه وتعالى با ولوا فوا ميوا دين هما كرمتك كيرت قران کے افدين اكليك فان سنت كيس ام فرتما دوهم فشگين هما كوري فوا اتشكمغا غبو كورن على دعائك الله سبحانه وتعالى علغون منا هيو بس غبو كورن توفيق ديفون والسلام عليكم ورحمة الله وبركاته حبيبي يا حبيبي حبيبي يا حبيبي